بہرا چیزی بگوش کہ چونی نادراہی تاکہ شما ایشی حوالہ مھلوک ءَ مزنیں سرپدی ہم داتا، علاج ءِ طریقہ و رہبند ہم گوشتگ گوں، تو اے ابے ایڈز ءِ حوالہ چیزی سرپدی بدے۔ جی۔ بالکل، سائیں صاحب، شما کہ زانیت، انچو کہ بازیں ناجوڑی استاں، لیکن ہر ناجوڑی بابت ما گوشت کناں کہ آئی علاج، بلے ایڈز ہما ناجوڑی کہ ایشی جسم چی در نیتے۔ ٹھیک ہے، مردم ہمیں چت بات تک ایشی کہ علاج کنگ ءَ یا ایشی مطلب ہما دوا درمانا کہ ایچ I AIDS حوالہ چی جو پلز ہیں، گولیز ہمانا ورگ ہیں، تو آ مواد اس کا شر نہیں۔ بلے وہدے کہ وتی گولیانی ورگ ءَ یل دا یا وتی نیمگا توجہ نہ دنتے یا وتی خوراک ءَ صحیح ٹائم ءَ سرا کہ گولیاں کہ ورگی ہیں صبح شام، اگر آیاں نہ وارتے گڑا بزاں وتی ناجوڑی ءَ گنتر گیش کن، آئی چی کمی نہ کنتے۔ انچو ما گوشاں کہ اے یک، گوشگ تو ہمیں بھی کہ یک اسٹگما ہے، یک مطلب وہم ہے کہ مردم ایشی بابت ہچ کسے گونا گپ تران نہ کا کہ بھئی منا اے ناجوڑی است۔ بلے اے چیز باید بہ بی اور مردم مزانا کہ یک مطلب کانفیڈنشل ہے یا کہ انچیں چیزے کہ یک دگہ گونا مردم گوشتی نہ کنتے، لیکن وہدے کہ اگر ایشی گوشگ بی تو ایشی وہدے سر کہ علاج بی، گڑا آ مردم جان سلامت بوت کنتے۔ اور لیکن بلے وہدے سر کہ علاج نہ بی، گڑا تو بزانے آ روچ پر روچ نزور بیان بی اور آئی جسم تو کما جو قوت مدافعت ہے، ہما وائٹ سیلز، جسم تو دو سیل بیانتے، یک وائٹ سیل بی، یک ریڈ۔ لیکن اے ہما چیزے کہ انسان وائٹ سیلز نہ ختم کنتے اور روچ پر روچ مردم جو استے ناجوڑی نیمگا روتے۔ تو ہمیں ہاترا تو ہرچ کہ ناجوڑی بیتیں، آ جسم ءِ توکا باز زوت اثر کنتے۔ بزاں کہ اگر مردم تب بیگیں تو بازیں دوا درمان زورگ چی رند بی تو آئی تب شر نہ بیت۔ اگر زکام مطلب فلو یا کہ جکگیں آ بھی ہم شر نہ بی۔ اور اے مردم انچوش کہ روچ پر روچ ایشی وزن کم بیان بیتے۔ اور زیادہ تر ایشی شکایت، ہاں۔ ہاں، تو ایشی گوشگ دیمتر آئی گوشگ بہ بیت کہ مطلب دوا درمانانی استعمال ءِ کنگ ءَ چہ مردم علاج ایشی ءَ را مطلب داشت کت کنت۔ ہرچی کہ واجہ خدا ءَ مردم ءِ زندگی لکھتا ہم انچو تک مردم زندگ بوت کنت۔ بلے وہدے کہ دوا درمان کہ ورگ مہ بیاں وہد ءِ سرا گڑا اے بیماری زیادہ گیشتر بیان بوتے اور باز کم ٹائم ءِ تہا مردم ءَ را ختم کلا۔ پرچہ ایشی نشانی ہمیشہ جب وہدے کہ قوت مدافعت کم بی تو مردم روچ بہ روچ لاگر بیان بی، وزن کم بی۔ تپ بی، جکگ بی، ڈائریا میں دست زیادہ بیانتی اور جسم ءِ توکا مطلب زردی کہتے ہیں اور آئی جو استیں جسم روچ پر روچ کمزوری ءِ نیمگا روتے اور ہرچ بیماری کہ آئی سرا حملہ کو تا باز جلدی وش نہ بیت۔ اگر تپیں تو بس تپیں، زیادہ تر تپیں، باز ٹائم ءِ بعد تپ رو۔ اگر جکگ ءَ تو باز دیر تک جکگ ءَ اور ایشی لازمی آثار کے بعد ما گوشاں کہ ٹی بی انچیں چیزے کہ آ بھی قوت مدافعت کمی ءِ سبب بیتی۔ گڑا پہلا نشانی ایشی ٹی بی ءِ صورت ءَ گندگ کہتے۔ مطلب ٹی بی ٹیسٹ ءِ توکا بھی ایشی گندگ کہتے کہ اگر آپ ٹی بی ءِ جو دوا درمانی اثر نہ کنگا تو بزانے گڑا آ زاننت کہ ایشی توکا اے ناجوڑی است۔ جی میڈم، ما ترا گیشی ہم جست کنیں، چو شرپداراں، ایڈز ءِ میان استمانی روچ ءِ درگت ءَ بانک حمیدہ گپا انت تو اے حوالہ ءَ علاج ءِ خاطرا آہانی چاریگی انت کہ میان استمانی روچ دارگ بوہگ ءَ، ایکوریٹ امیونٹی ڈیفیشنسی ڈیزیزز۔ تو اے نادراہی ءِ حوالہ ءَ مزنیں دیمروئی بوتا، دنیا بچا میڈیکل سائنس ءِ نیمگا مزنیں ترقی بوتا۔ او ایشی اگاں پہ وہد علاج بی یا پہ وہد زانگ بی تو اے تالان بوت نہ کن، پہ آئی ءَ چہ دگہ مردم اثرمند بوت نہ کناں۔ تو اے بابت ءَ بایدیں ما مھلوک ہم سرپدی بکنیں، پرچہ دنیا ءِ توکا چیزانی چم ءِ بند کنگ ءَ چیز گار نہ باں یا پد بیگواہ نہ باں یا نادراہی ختم نہ بی، ہلاس نہ بی، بلکہ آئی ءَ ما راستی ءَ بہ منیں۔ اگاں کسے ءَ ہستیں تو وتی پہریز ہم کنگ بی و اے حوالہ علاج کنگ ہم بابت ءَ ہم بہ جیڑیت و وترا چیر دیگ ءِ کوشش ءَ مکن۔ و اے معاملات ہستاں، وتی ٹیسٹاں وقت ءِ سرا بکناں تاکہ ٹیسٹاں چی ہم ظاہر باں۔ تو اے حوالہ جوانیں چیزے کہ کجام بھی نادراہی بھی چیزے بھی اگر شروعات تو گرے گوں، آئی نقصان و اثرات کمتر باں، بلکیں اگر تو دیر ہم بگرے گوں، بلکیں آئی نادراہی گیشتر تکلیف و اثرات داں۔ تو ہمیدا نشانی برز بگت لتے تو گوشت نشانی حوالہ کہ آئی پجار چون بوتو کن کہ آ مردم کم بس کا تپے گئے۔ گوشت کہ پیسرا من شمارا گوشت کہ مطلب تپ زیادہ بھی، جھکی زیادہ، ٹھیک ہے۔ وزن کم بیان بھی شروع بھی اور جسم ءِ سرا دبا ظاہر بنتے، مطلب آ اسپیتی دبا ءِ صورت ءَ ظاہر بنتے، ٹھیک ہے، نشان بے یا کہ جسم ءِ توکا انچیں گلینڈز بنگ شروع بنتے کہ آئینی مطلب چی بھی ظاہر بیتے۔ لیکن انچو ہم بایدے کہ مردم وتی ٹیسٹاں ضرور ہر 6 مہینہ رند وتی ٹیسٹاں بکنائینی تے، ہرچ کہ ٹیسٹ کنائینی کہ ہیپاٹائٹس ہیں یا کہ ایچ I وی ہے اور دومی انچیں ٹائیفائڈ یا ملیریا یا ہون ایچ پی اے ٹیسٹ ہیں، ضرور شانا بکنائینی تے جو پدا اے ٹیسٹاں توکا ضرور خبر چلی تے، ایشی بھی سہ ٹیسٹ بنتے۔ یک ٹیسٹ توکا اگر ظاہر نہ بی تو دومی ٹیسٹ توکا، دومی ٹیسٹ نہ بی تو سیمی ٹیسٹ توکا ضرور ظاہر بیتے کہ اے چیز ہستے۔ پرچے کہ کہ اے ہما ناجوڑی ہیں کہ ایشی ہما شمارا بابت باز بگوشاں کہ اے ہون اچ یک دومی مردم را لگی۔ اچھا۔ ہون کہ یک مردم ہون دومی مردم ہون یا زخم سرا لگے تو گڑا آ بزان ٹرانسمیٹڈ بیتے، آ گڑا منتقل بی ہمائی جراثیم ہمائی توکا۔ وائرس ءِ صورت ہیں تو بزانے وائرس باز گوات ءِ ذریعہ نہ بی، ساہ چی نہ بی۔ لیکن وہدے کہ کسے ہون جتگ ہما مردم کہ مریض ہیں، آئی ءِ مطلب اگر بلیڈ کسے استعمال شدہ، کسے استعمال کنتی، اس طرح استعمال کنتی، یا کہ ہما ہون کہ کسے بعض اوقات بعض مردمان ہون ءِ ضرورت بی بغیر ٹیسٹ آ آدمی مردم ہون ءَ زورنتی۔ آ ہون اچ بھی مطلب اگر آئی جسم توکا ایچ I وی وائرس ہستے تو آ مردمی مردم بھی آئی چ متاثر بیتی۔ اور خاص کر ہما زالبول بھی میں جو کہ ہما مردین جنین زاگ مطلب ازدواجی زندگی توکا ہو رہا تو آئی ہما جنین ہم متاثر بوت کنتے۔ اور ہما مات ہے کہ اگر متاثر ہے تو آئی ہما زاگ پیدا بیتے آ ہم متاثر بوت کنتے۔ جی۔ تو اشی خاطرہ مزنیں ٹریٹمنٹ ہے بلکہ میں کرا ہسپتال ہے توکا کوئٹہ بی ایم سی ہسپتال ہے، یک سرجمیں جاگہ ہستیں، ڈاکٹر کے ڈی بلوچ آئی سرا باز شریں وڑا کار کنگ ہے۔ اور میں یک ادارہ بھی ہستیں یا ایڈز کنٹرول پروگرام ہے کہ بروری جاگہ ہے؟ بروری؟ بروری روڈ ہے، جی، ٹھیک ہے، مدام آ بھی ایڈز کنٹرول پروگرام ہے، اشی سرا باز شریں طریقہ چی کار کنگ ہے۔ اشی میڈیسن باز گرانیں میڈیسن ہے، لیکن گورنمنٹ نے مگا یہ میڈیسن مفت رسگ ہے۔ تقریباً مطلب اشانی کافی مہنگے میڈیسن ہے، لیکن مفت رسگ۔ لیکن پدا بھی بدبختی ہمیش کہ مردم میڈیسن ءِ زورگا بھی نہ رونتے۔ ہمیں خاطرہ نہ رو کہ ما اگر اے جاگہ شوتیں اے میڈیسن ءِ زورگا تو ما مردمانی نظرانی توکا کائیں اور ہر مردمے مارا زانتے کہ ما اے پیمیں مریض، مرض ءِ تہا مبتلا ہے۔ تو ہم بعضی مریض انچے ہستا کہ آ وتی دوانی زورگا سبھی شرم محسوس کننتے، آ دوا زورگا، حالانکہ آنا خبر بھی کہ ما اے بیماری توکا مبتلا ہے، لیکن آ پدا بھی دوائی زورگا بھی نہ رونتے کہ اگر ما شوتے تو ما مردمانی نظرانی توکا کائیں۔ اور ما مطلب وتی بے عزتی فیل کرنا وتی، بلے جان سلامتی واجہ خدا نے وچے ہزار نعمت۔ وہدے کہ مردم جان سلامت بی تو علامہ دنیا ہر چیز شر لگی، لیکن باید ہے کہ ہمیں چیز را سنبھالگ بہ بی اور ظاہر کنگ بہ بی کہ تاکہ اگر آ مردم کہ مریض ہیں تو آ کوشش بکنتے، ہما احتیاطی تدابیر آئین اختیار بکنتے تاکہ آئی چی دوی مردم متاثر مہ بنتے۔ اگر آ چی جاگہ روگا مطلب وتی شیو واسطہ بھی تو اگر ڈسپوزل اگر چیزاں استعمال بکا کہ مطلب ہما اس طرح یا بلیڈ یا ہمائی را استعمال بکا یا ہون دیگا روگا تو وتی ہونا مدنتی۔ یا کہ وتی ازواجی زندگی توکا آتا تو آ کوشش بکنت کہ آ وتی جنین ءَ چہ پیسرا ٹیسٹ بکنائینی اور ہما گولی ءَ دوائیاں کہ پری جو اسٹارٹ کرنا بیانتے آیاں بارتے اور زاگ فوری طور اگر ماس کے متاثر ہیں یا زاگ کے پیدا بھی آئی، مطلب پیدائش جاگہ جو ڈیلیوری جاگہ آ بھی جدا ہے سول ءِ توکا۔ تو آ ہم آئی ءِ واسطہ بھی ہما جاگہ جدا ہیں، آئی ءِ واسطہ باقاعدہ یک مکمل تحفظ دیگ بیتے کہ ہما گدانا اگر بلڈ لگتگانا نہ سوچنتے اور ہما ڈاکٹر نے جو آ باز کیئر ہے گنا ہما زاگا ماسرا چک مات کنتے اور آئی زاگا را پدا ہما میڈیسن ہما ڈراپس جو شروع روچانی توکا 15 روچانی توکا وارینگ بنتے تاکہ ہما زاگے سرا بھی ہما بیماری اثر بھی تو اگر بوت بھی تو کم بیتے اگر یا تو پیسر مہ بیتے۔ اور ماس بھی ہما دوران ہما دوائی گولیاں بارتے کہ تاکہ ماس بھی ناجوڑ مہ بیتے۔ بلے ما، من وتی جند کے 4 سال ہیں جو C H B C centre, community health base care centre جو ادا کار ہے تو بی ایم سی ہے توکا۔ تو ادا من چارتا کہ بازیں مردم انچے بوتگاں کہ آ متاثر بوتگاں ایچ I وی ءَ چی۔ ایڈز پدا آئی ہما شکلیں کہ آ ٹائم مردم باز زیادہ مطلب خطرہ ہے توکا بیتے۔ لی ہما ٹائم بھی مردماں وتی ای بیماری بابتا وتی گسوانہ نہ گوشتا۔ دن نے مردم وتی جاگہ بلے وتی گسوانہ نہ بھی نہ گوشتا، بلکہ مرد وتی جن بھی نہ گوشتا۔ اور اگر بھی آروس نہ کت کہ بچکے بوتا یا جنین بوتا، آئینا وتی ماس پس بھی نہ گوشتا۔ چو گڑا آ فیملی کہ بعد ما شتا ٹیسٹ کتا گڑا مارا خبر چلتا، آ گسے توکا بھی سہ چار کس دیگه مارا متاثر ملتا۔ تو باید نہیں یہ چیز بھی بیتے من چو کہ ما پدا ٹرانسجینڈر ہے گپ جنا کہ بگا جو کہ گوشنتی بلوچی توکا، ایشانی توکا ناجوڑی سک باز ہستے۔ ایشانی تو ہم یہ بھی لازمی ہے، اگر ما ایشانا گوشتا کہ شمارا خبر ہے کہ شمارا یہ ناجوڑی ہستے، باید شما احتیاط کرے۔ آئینی دیما چی جملہ ہمیں بتا کہ میں روزگار ذریعہ ما گڑا ما گجا چی بوریں۔ اچھا۔ تو اے ہما چیز ہے، لیکن وتی یک فائدہ کے واسطے باید دومی مردمانا مردم نقصان دیگا کوشش مکنتی نا۔ تو لیکن اور بازیں انچے مردم بوتگا کہ دوا درمانانی واسطہ انچو تک بھی بوتگ کہ من دوا درمان وت برتا گسا بھی رسینتگ۔ من گوشتا کہ تاکہ اگر شما دیما نیائے تو من وت شما گسا انچے وڑے رسینا نشتا کہ کس ہمی۔ بلے ایشی کہ وتی گس والا نہ بگوشیت کہ ما اے وڑیں مرض تک مبتلا ہیں، تاکہ آ ای ناجوڑی اچ بچاں کہ پرچی کہ ایشی بازیں جو کہ من ذریعہ گوشتا کہ ازواجی زندگی، بلیڈ یا اس طرح یا کہ پدا ہون دیگی یا کہ وتی زخم کوئی چیزے بوتا، ہما یہ احتیاط گنا پٹی پہ کنے ببندے، کوئی ورگ چیزانی توکا ہما یا زخم ہما ہون یا ہما دگہ کسے زخم گنا ملگی تاکہ آ دگہ مردم متاثر مہ بیتے۔ میڈم، انچو کہ شما 4 سال کار کتے والا بلوچستان مختلف علاقاں شتگے، تو مردین آئین توکا چچو کساسا اندازہ بوتا و جنین آئین زیادہ بوتا و کجان طبقہ مردم گیشتر اثرمند بوتگاں؟ انچو کہ لتیں تو ٹرانسجینڈر والا گپ جا، بلے اے حوالہ تو اگاں اوورآل گپ جنے بلوچستان حوالہ تو چی نادراہی کواں حساب دیستا؟ میں زیادہ تر جو استیں ینگ جنریشن توکا اے چیز سک باز بوتا۔ ینگ جنریشن توکا، ٹھیک ہے۔ اور پرچے کہ باز کس من دیستگاں کہ جو لانگ ڈرائیو کنوکیں ڈرائیورز بوتگاں، آیانی تہا بھی اے چیز بوتا۔ پرچے آ بوت کنت کہ ہما وتی یک چی ہاترا، مردم ہرچ پیمیں ازواجی زندگی توکا ہور بیگا کوشش کننت اور آ اے چیزاں چہ متاثر بوت کننت۔ تو بازیں میں بچارا تو مردینانی تعداد سک زیات بوتا، جنین زاگانی نسبت اور زاگانی نسبت۔ لیکن مردین زاگانی تعداد سک زیات۔ بلوچستان حوالہ کوئٹہ ادا وہ سینٹر ہست ہیں، آدگہ ڈسٹرکٹ ہیں صورتحال چی؟ تربت ہم ہستے اور لسبیلہ ہم ہستے، ٹھیک ہے۔ تربت بھی سینٹر پچی، اودا بھی پرچے کہ آ ڈن ملک ہے گونا تو بزانے 1980 چی بیماری ہے آغاز بوت اور ہما ڈن ملک جو کہ انچوش گشنتے کہ ہما ٹیما یک ناجوڑی بوت ہمیں یات ادا ہما مردم یات ادا، مطلب، پاکستان ءِ توکا اور آئی ناجوڑی آغاز بوت۔ تو پر گوشگ بیتیں کہ مطلب ہما مردم کہ ڈن ملک ءَ بینتے اور ڈن ملک ءَ تو بزانے کہ اسلام یک مارا یک جائزیں طریقہ ہے، زند گوازینگ ءِ طریقہ کار گوشی۔ لیکن ہما چیز کہ ناجائز ہیں تو آ ناجائز ہیں، غلط ہیں اور میں اسلام بھی مارا اے چیز چی منع کنتے کہ میں جو استے وتی راہ و راہبندانا مطلب ہما غلطی راہ طریقہ چی استعمال کریں تو الما ای ناجوڑی ہما ود دعوت ہے۔ تو اسلام دین ہی ہمیں مارا راہ سوجنتے کہ ہما راستہ کہ شمئے واسطہ جوڑ بوتگ، باید ہما راستانی سرا عمل کنگ بیت۔ اور اے چیزانی عمل نہ کنگا چی الما بزاں ناجوڑیانی مت دعوت دیگ بیت۔ چاہے ہیپاٹائٹس بہ بی، چاہے ٹی بی بی، چاہے دگہ بیماری بہ بیت، تو اے ہما چیزاں کہ بوت کننت۔ تو کوشش بہ بیت کہ مطلب ہما انچو کہ ما زانگ ءَ کہ بلوچستان ءِ توکا بلے من چارتا کہ بنسبت سندھ اور پنجاب ءِ نسبت ءَ تعداد کم ہے۔ آ بلوچستان ءَ ابھی جو مطلب اگر دگہ صوبہ ءَ بچاریں تو آنگور نسبت بلوچستان کم ہے، کم ہے، بالکل کم۔ اور اگر ادا بھی کم بوت کنت کہ میں ڈیٹا مارا نہ گوشگ ءَ کہ بعضی مردم است کہ ناجوڑی ءَ چیر دیگ ءَ۔ اور اگر است بھی نہ گوشگ ءَ۔ خیر وتی ٹیسٹانا رو آئیڈینٹیفائی کا یا گوشیتے یا کہ بھئی من اے جنا آ تو قدرتی وہدے کہ باز زیادہ بیمار بینتے یا ہاسپٹلائز بینتے، گڑا ہما دوران لازمی ہما جو میڈیکل ڈاکٹر بیا یا سرجن بیا، آیانی کہ ٹریٹمنٹ شروع کنا، آ ٹیسٹانا کننتے۔ ٹیسٹانی توکا گڑا خبر چلی کہ بھئی اے مردم اے مرض ءِ شکار ہے۔ پدا ہما ٹائم گڑا آئی فیملی بھی ٹیسٹ کنگ بھی، آئی ہما گرد و گور ماحول یا چیک کنگ بھی، تو گڑا مارا گڑا ہمیں سچویشن گندگا جاتا کہ ہمودا چی مارا گڑا بازیں مردم ملتگا۔ اور لازمی ہے گڑا آ یک دگہ سچویشن۔ من گوشگ اے انچو کہ من ترا گوشگ کہ ایک سٹگما ہے جو مردمانی دماغ ءِ توکا پیدا بوتا کہ ما ایشی ءَ را اگر وتی شیئر کوتیں یا ایشی ءَ کسے گونا گوشتے تو معاشرہ ءِ توکا ما مطلب مارا شریں نظر ءَ چی چارگ نہ بیت۔ باز جوان۔ جی شرپ داریں اشکنوک چاروکاں، ایڈز ءِ حوالہ، ایچ آئی وی ءِ حوالہ گپ بوگا کہ میان استمانی روچ دارگ بوگا ہیں مروچی پورے دنیا ءَ۔ تو بازیں نادراہی استاں، چونکہ ذہنی نادراہی استاں، مہلوک آہاں ظاہر نہ کھاں، یعنی علاج نیمگا نہ روتیں، وترا عیب سرپد بی، ہمیں وڑا ایچ آئی وی ءَ ہم مردم وتی عیب ہی سرپد بی، بلے دنیا ءِ توکا لہتیں چیز حقیقتاں راستی ءَ نادراہ انسان بی، انسان ءِ جسم ءِ مختلف اعضاہاں و انسان ءِ دستا نہاں، تو لازم ایک قدرتی نظام ہے، اگاں بیماری بی خرابی نہیں، بلکہ علاج ءِ نیمگا پدا روگ جوانیں چیزے۔ مطلب پہریز کنگ جوانیں چیزے، بلے خدا نہ خواستہ کہ کسے بیمار بی، نوں آ وتی جندا خودکشی نہ کن، بلکہ آ وتی علاج ءِ نیمگا روت۔ تو بعد اے وڑیں چیزاں ما شرمندگی و عیب و سرپد مہ بیں، بلکہ آئی ءِ راستی ءِ مقابلہ بکنیں۔ اگر راستی ءِ مقابلہ کنیں تو بازیں چیزے گیش و گیوار بوت کن۔ زندگی، لازم زندگی انسان ءِ دستا نہیں کہ درائیں چیز انسان ءِ دستا بباں۔ بازیں چیزے چہ انسان ءَ چہ دور ہاں، قدرت ءِ دستا ہاں یا اللہ ءِ دستا ہاں، تو لازم آہانی کنٹرول کنگ مئے دستا نہیں۔ بلے لہتیں چیز اللہ تعالیٰ انسان ءَ عقل و ہوش و دماغ داتا، سوچ کنگ ءِ، فکر کنگ ءِ یا وتی علاج کنگ ءِ، تو ہمے عقل و ہوش ءَ کارمرز بہ۔